الحمد لله أستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما একটু দরুদ পড়ি আল্লাহুম্মা صلي على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا اللهم صل على مولانا محمد وعلى آل سيدنا مولانا মানব কাঁদে জমিন কাঁদে মানব কাঁদে দানব কাঁদে আরো কাঁদে গাছপালা মানব কাঁদে দানব কাঁদে আরো কাঁদে গাছপালা ইন্তেকাল করেছেন নবী শুনে সবাই দিওয়ানা আল্লাহুম্মা صلي على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا একটু জিকির করি লা ইলাহা ইল্লাল্লাহ লা ইলাহা لا إله إلا الله لا إله لا إله إلا الله لا إله لا ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম।